مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہ سسائے گوشیت کہ منی شریں وہد ءَ گوں دنیا ءَ تران کت و گوشتی کہ من کیاں، و منی ہرابیں وہد ءَ من ءَ گوشت کہ دنیا کئے انت۔ وژنود بات۔ یک شہ سسائے گوشیت کہ ایراد ءَ چہ پیسر پٹ و پول، بہتام ءَ چہ پیسر منانک، اور جتا بئیگ ءَ پیسر دلیل دئیگ جوانیں مردمانی نشانی انت۔ یک زانتکارے گوشیت کہ مردم دگرانی داتگیں شرپ چہ وتیگاں نیمگا داتگیں گم و درداں ہچبر شموشکار نہ بیت۔ یک شہزانتے گوشیت، چونیں اجکہی گپے گندئے نا، ما ہر وہدے وپاداری ءِ گپ ءِ جنگ ءَ بنگیج کنیں، گڑا کچک و بینگ ءِ درور ءَ دئیں۔ وژنود بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہگپتارے چو گپ جنت کہ لہتے رشتگ ءِ برجاہ دارگ ءِ ہاترا مردم پورویں ایمانداری ءِ گوما بے ایمانی کن انت۔ وشحال بات ئے۔ یک شہزانتے چو گپ جنت کہ ہما گپانگی کہ مردم جنگ کن انت، کشت کوش کن انت، قبرانی باہوٹ بنت و ہاکاں بار دئیگ بنت، ہما گپانی گار کنگ ءِ واستہ اگاں کمو آپ، ہاک پر بریچ انت، بزاں اوپار بکن انت، سرجمیں زندگی وش و وشدلی ءَ گوں گوست کنت۔ وژنام بات۔ یک شہ سسائے گوشیت، مردم مرنت، پگر و توکل ہچبر نہ مرنت۔ وژنود بات۔ یک زانتکارے گوشیت، درستاں چہ مستریں نزوری اش انت کہ ہما عیب ترا وتارا مان انت، آیاں تو دگرانی سرا گوندے۔ سلامت بات۔